अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। आज इंशाअल्लाह हम सूरतु आले इमरान का रकू नंबर 6 पढ़ेंगे। सूरतु आले इमरान मदनी सूरत है। इसकी 200 आयात और 20 रुकू हैं। आइए इस रकू की मशक करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इज़ क़ाल अल्लाहु या ईसा इन्नी मुतवफ़्फ़ीक व राफ़िउक इलय्य व मुतहिरुक मिनल्लज़ीना कफ़रू व जाइलुल्लज़ीना इत्तबऊक फ़ौक़ल्लज़ीन कफ़रू इला यौमिल क़ियामह सुम्मा इलय्य मर्जिउकुम फ़अहकुमु बैनकुम फ़ीमा कुन्तुम फ़ीही तख्तलिफ़ून। इज़ क़ाल अल्लाहु या ईसा इन्नी मुतवफ़्फ़ीक व राफ़िउक इलय्य व मुतहिरुक मिनल्लज़ीना कफ़रू व जाइलुल्लज़ीना इत्तबऊक फ़ौक़ल्लज़ीना कफ़रू इला यौमिल क़ियामह सुम्मा इलय्य मर्जिउकुम फ़अहकुमु बैनकुम फ़ीमा कुन्तुम फ़ीही तख्तलिफ़ून। फ़अम्मा الذين كفروا فأعذبهم عذابا شديدا في الدنيا والآخرة وما لهم من ناصرين. فأما الذين كفروا فأعذبهم عذابا شديدا في الدنيا والآخرة وما لهم من ناصرين. وأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم والله لا يحب الظالمين.
وأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم والله لا يحب الظالمين ذلك نتلوه عليك من الآيات والذكر الحكيم ذلك نتلوه عليك من الآيات والذكر الحكيم إن مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون إن مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون الحق من ربك فلا تكن من الممترين الحق من ربك فلا تكن من الممترين فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين إن هذا لهو القصص الحق وما من إله إلا الله وإن الله لهو العزيز الحكيم إن هذا لهو القصص الحق وما من إله إلا الله وإن الله لهو العزيز الحكيم فإن تولوا
فإن الله عليم بالمفسدين فإن تولوا فإن الله عليم بالمفسدين صدق اللہ العظیم۔ جو سبق اب ہم نے پڑھا ہے اس کی اچھے طریقے سے دہرائی کریں۔ جتنی زیادہ آپ دہرائی کریں گے اتنا ہی اچھا یاد ہوگا۔ اور خصوصی والدین کے لیے میسج ہے کہ اگر آپ اپنے بچوں کو آن لائن قرآن پاک کی تعلیم دینا چاہتے ہیں تو ہم آپ کے بچوں کو آن لائن قرآن پاک کی تعلیم دے سکتے ہیں۔ ہماری کلاسز کو جوائن کرنے کے لیے اسکرین پر دیے گئے نمبر پر رابطہ کریں۔ جزاک اللہ۔